Siamo in Ciampi, scrittrice Giovanni, che arcisi che come socio fecro con aia mran avana ma salam gushen e se che donia eta kao avata ma tabdil ben che avat koshish kana che amma uti akka chon hasil kurt kana e ava mulk eshi da akke gire ke khatra trabaz jad jad karagi bhi تو آئرا آسانی تار مردم رچے نبی آوان رسائی ایتا شما یکی ماندار مخلص مردم ہے کہ کار دیما آپ شما سمبلی بردن مرو چی کہ شما یار کرنے تے علاقان تا کہ اما اسپتال آنے ہر سال شہر میں ڈسٹرک آنا دو دو سائے سائے مردم سلیکٹ بین پر ڈاکٹری آورا سیٹ ملی حالانکہ یک ڈاکٹر نے ہفتہ سال ہے یک ڈاکٹر نے واپس مانتا جی سکے کہ واپس علاقہ دبائے آوانی وجہ جی وجہ جن کی ایک آرا اسمبلی کرت کر تو اسمبلی بھائی دن دمائی نمائندہ ہمیں بلا پیش کرن کہ آر کے آر ڈسٹرکٹ سیٹ آجیت دے کم از کم دس سال آما ڈسٹرکٹ آنے خدمت کن شاہی پاد دو گی ڈسٹرکٹ آندا ڈپٹی کرت کن یا ملازمت کرت کن یہ جد کہ اما اما مخلوق کن وابا پن سالا یک وڑ سما کن بھائی دن پن سالا اما سما کن اما پن سال مکمل ایک جنجے دے ایک طریقے کھا رہے تھا ایک منظم طریقے تھا ہوتی اک کو اکو کے خاطرہ اما بھائی دن اما مردمان کمک کنن کہ اما زانن کہ یہ مردم کرپٹنا یہ پوتی علاقہ پوتی مخلوق کار کرن میر عرب جان شمع دیما ہے کہ اما علاقہ آتا اما کیارچنگ کا کنڈیڈیٹ آتا آن کنڈیڈیٹ آتا تنے اختا خدا اے شکرن کی کرپشن اچھ سرے سروت نے کہ آئی خاطرہ کہ امائے نوشکی کنڈیڈیٹ ہے میر اورنگ جمال دینی آر ڈسٹرکٹ کے حساب ہے تھا یک رول یہ دائے کرتا شفاف طریقے تھا سرکاری تیل سرکاری خارج سرکاری تنخواہ ایشہ رنگ نہ کرتا جنرل قادر صاحب بوتا آئی ایک انچے رول بوتا نور دینی بوتا انچے رول بوتا تو یہ شد کہ اما یک شفاف مخلوقا دیما ارتا گر دومی اک شمائے شمائے ایشانا کامیاب کنیت اتی مستقبل خاطر ایک جوان مردم ایک جوان فکریا ارتا کنیت اگر یہ اور کے ارک کے ووٹ پنچ رپیہ بابو آکو قطن عزت نگلدن آکو مانے مروچ تکوشہ کے منا چار پیر دے مطر اوٹتی شاہی پتہ گلگم کنے کے من کار لوچے یک چیز یا ایمان اس رہا ہوتی اوٹان استعمال کرنے یا ہمائے سوداگری کرنے سوداگری یا پیسے گرو مروچ یا ماشو ماموچ یک علاقہ ہے وقت رہا روان کسی پنڈوں کے گندی پنڈوں کے گندے کے کسی وشنے بھی آئے رہا کہ طرح میں اوڑ بات کسی پنڈوں کا ہمارے لیڈر رہا نہیں ادھا روئے خاص کر پوتی پیسے ہی گرے کی خاطرہ آوان دیما تھی عزت اما پنڈوں کے عزت تو خدا را اتی قومانا اتی علاقہ اتی مخلوقا سودا گر جوڑ مکنے شما آم آوانا یک سوچ بدیت یک فکر بدیت کہ مروچی اماس اگر تی ملازمت بابی تو یہ مروچی بلوچستان ہے ارچن کا قوم قبائلہ کہ ار پنس سال ہے تو کئی ہزار ان مردوں اوریج بھائے گئے تھا آوانی عمر شاہ ملازمت ہے چیو در کفا گئے تھا ار پنس سال ہے آرانکہ پیش گور رمیٹا امی جن وہ با ملازمت کیتا گیا کہ وقت بم با ملازمت کی آدھگا غریب وسنی آگ کمائید کیا ایک دیسا نان نی آگ کمائید کہ آہ کسان تھا معذور کب تک آتا معذور آنی کوٹان تھا ہم جوان جوانے نسبتریش آنی زاگ بارتی بے گیتا آئی تھا گورنمنٹ طرح حق داتا کورے ہم کوٹا استے معذور آنی گنگے ہم کوٹا
وأنا أقول لكم أن أنا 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 تو بادر علاقہ آنا شماوات دستا گیز یہ بادر چیز روچ آپا شاید بند بیان اما شما چی کنا یک لیڈر ایت مروچ اس کا شان دیت کہ ایدہ اوزی علاقہ آنا ماربل شمید رہو آئرن شمید رہو آئرن ای خاطر باید اوزی علاقہ آنا ایک فیکری دکھر تیران شمید سریا جوڑ دیت شمید دنہ پشو تیران شمید ماربل لے کہ ار سنگل سے بہے گئے تھا شمد کچران کرایا دن تا سندھا یا تا پنجاب تو آمان اتی علاقہ تھا کم از کم 500,000 مردوں نے ابھی کسا کسا نے چیز آتا روزگار رس آہ لیڈر رانے ابھی سن کی کٹر دا شاید بات اتی علاقہ سرا کسا کسا نے منی فیکٹری یار لیڈر رانی کو اساس یک کسا کسا نے فیکٹری جت بکر تو دنیا ایتا ہر جاگا پنجاب ایتا گلی گلی آتا اسٹیل مل اسکریپ شدفتار رو آداز آوانے لیڈر اتی علاقہ اتی مخلوق مخلص اما خارس اتی ذات اتی کس منی ذات اسلام آباد وانی کاراچی وانی بلی منی قوم یار عالمی منائی پروانا ہے ایوڑے لیڈر رانا خدا را شما دیما میارت ہم آوان بیارت کہ اتی زاگانے اتی غریب آنے مروچ افتاد سال افتاد پنج اشتاد سالا یک ملک سر بھی تنی افتاد سال بول ڈبو آنتا یارا سرا یا ریڈی آنتا آپ بڑو آنتا ایوڑے لیڈر آنے آرے گا مما بیارت شرم بارے جن کے اما چیزی کی ارکسی دفع رہے خدا را اماوانا امین کس کہ چے بھی کیوتی اما حق کی رسی تھی دور اما الکان تھا استعمال کرنا تھی ہاں کہ پس زراعت ہاں زراعت جتائن بور کا ہے تاوانا زراعت جنا یہ انامت تھی ایشی تھا تھی زاگانے تھی ظالبون آنے مچھ آنے کھوارے تھے کہ آشا بیر میل میل آروان ڈبو آنا پکارت تو ایشانا باید ہے کہ اما آپ اما مخلوق غریب خاطر سرب ہے ابر ہر چنگ کب دے کہ بلوچستان ہے یک کچھے پسماند ہے علاقہ ہے کوئی خاطر اما شما شفر و شبر دے کہ آ کم ہے ایشی خاطر آ تو لیڈر شمچ جانا آئی میں رول ادا کرنا کہ ہما مردم نمائندہ گن تو اما وان شما سلیکٹ کرنے کہ آوان بیارے یک علاقہ ہے در علاقہ آتا بعض مسائل ایشن بعض مسائل قومی جگڑا خدا را یک بلوچستان مخلوق بس فاندہ شبونی آتا ہے تو بھی قبائلی جگڑا قبائی مسائل کسان کسانی چیز آنے سارا بعض مخلوق تکلیف بھائے گئتا بعض زاگ ظالبور شفا واب نے اسے زاگ رو ڈننا صوبہ واپس تنکی کسان ہے تک اس والانا آرام نے خدا را شمچ بہتری تمام مطبر عالم ٹکری ملکانا خدا را کوشش کرن کسان کسان مسئلہ کہ وقت دستہ تا پانچ بھی جائرہ دنتان ضرورت نے کسان کسان مسئلہ آڑی تگان خبائل آنے نیاما تو آوان خاطر مائل شما ایک رول ادا کرن شمزان مزاد پیش آئی اما مسئلہ لبین والسلام